بوتا، سالگی بوتا، تو اے بابت ءَ گپ ایں۔ تعلیم ءِ اہمیت ءِ حوالہ تو اگاں گپے بجنے سر۔ جی ہاں، واجہ تعلیم ءِ اہمیت ءِ بارے اگر گپ بجنے، ہمے سروے کتا پی ڈی ایم ءِ مردماں۔ جی واجہ۔ بلکہ ترا ہم معلوم ہے کہ تقریباً بلوچستان ءَ 3000 اسکول تباہ بوتا اور 3 لکھ مردم یعنی کہ وانگ متاثر بوتا۔ جی واجہ۔ چیشا چہ صاف ظاہر ہے، اگر یعنی کہ چیک اینڈ بیلنس بکنے تو بلوچستان ءَ تقریباً 20، 30 سال ءَ ایجوکیشن ءِ پڑا پشتا شتا۔ جی جی۔ ایشی ءِ واسطہ اکثر واسطہ جہد کوشست کنگ لوٹی۔ تو ایشی ءَ پدا ہما یعنی کہ انفراسٹرکچر کہ ہستا ہما دوبارہ بحالی ہما اسکولانی، بحالی بلڈنگ ءِ جوڑ کنگ۔ جی جی۔ او آئینی پدا ہما جاگہ و ہرگ، اے بلائیں تقریباً وہدے لگیتے۔ جی۔ بلے ہما اسکول کہ ہستاں، آ ہما کھنڈرات ءَ تبدیل نہ بوتگاں، آ یعنی پرشت ءُ پروش ءِ شکار نہ بوتگاں، تو آ باید ٹیچر آ وت وسا کوشش بکناں، زیادہ سے زیادہ مخلوق ءَ را ایجوکیشن بدیاں۔ اچھا، مرچی اے چائلڈ لیبر ءَ سر چست کرتا تو ہمیں وجہ کہ تعلیم جی۔ علاقہ وجہ تعلیم سک یعنی کہ گران ہے۔ یعنی وجہ ایش کہ افورڈ کس کرت نہ کن۔ جی۔ مخلوق غربت ءِ لکیر ءِ چیرا کار ءَ، ہوٹل ءَ پوچ جنگ ءَ، چائلڈ لیبر، میکینکانی کرا کار ءَ کنگ ءَ، روزگار کنگ ءَ۔ جی۔ او حتی کہ مستری کرا کار کنگ ءَ۔ گپ مراد ایش کہ ہمیں ایجوکیشن فری آف کاسٹ نہ ہے۔ ہاں۔ فری آف کاسٹ مکمل ہمیش کہ کتاب، کاپی، حتی برگ آرگ ءِ یعنی کہ ذمہ داری ادرا ریاست ءِ سرا بوتیں، گڑا منی تئی یک طالب علمے او یک گونڈوے آ چائلڈ لیبر جوڑ نہ بوتگ، آئی ایجوکیشن ءِ نیمگا مکمل آرا جانکاری بوتگ اور مکمل کوشست جی۔ کرتگ اور تو وانگ ءِ ہما ریشو کہ ہستیں تو آ برتگ وجہ۔ جی۔ باز مہربانی، کریم شاہوانی، تو مدام مئے دیوان ءَ تئی گپ مجلساں، مئے گپ مجلساں ہوار بئے یا وتی لیکہ درشان کنئے، تئی باز باز مہربانی واجہ۔ انچو کہ ایجوکیشن ءِ حوالہ مسئلہ و باز ما نوشیں کہ ما یک نقطہ سیمسٹر و بی ایس اسٹارٹ کتا، دگہ بازیں مسئلہ ہستاں، انچو کہ واجہ کریم شاہوانی گوشتگا، و یہ پدا ہار و طوفان مزنیں تباہی کتا۔ و دگہ بازیں مسئلہ ہستاں، استاد کمی، اسکول نہ بوا، سائنسی سبجیکٹانی استاد نہ بوا، پریکٹیکل سامان نہ بوا، بازیں معاملات ہیں۔ بلے باید مسئلہ سرکار ءِ ذمہ واری ہستاں یا سرکاری نمائندہانی ذمہ داری ہستاں کہ آ مسئلہانی گیش و گیواری ءَ بکناں۔ شرپدار، مئے موضوع سرحال سیمسٹر سسٹم ءِ حوالہ کہ نوکیں سسٹم ایشی پیچیدگی، ایشی ٹیکنیکل پوائنٹ و معلوم کنگی و زانگی اور اے درستانی ذمہ واری ہستاں کہ مئے چک یا مئے کستر برات و گوار اسکولاں، کالجاں، یونیورسٹیاں و اے معاملاتاں بعد ما ٹیکنیکل چیزاں بزانیں تو اشاں سرپد بوگ ءِ کوشش بکنیں۔ واجہ غلام جان، انچو کہ سیمسٹر سسٹم توکا ما ہمے گپ جی کہ استاد انوالو بنگو گیشتر پیش، اینیول ہمے بوتا کہ پیپر بوتا، ما وت جوڑ کتا پیپر، پدا پیپر ضرور نہیں کہ ہما استاد وانینتا، مطلب چی کہ نام داتگاں ہیڈ آف ڈپارٹمنٹ بھی یا پدا کنٹرولر ءَ، خاص کر یونیورسٹی ءَ طریقہ بوتا۔ پہ وائنوک دے کی بوتا، پیپر جوڑ کنوک کالجے مردمے جوڑ کتا، اے معاملات مئے یونیورسٹی ءَ بوتا، دگہ جاگہ بوتا۔ تو نی اے بلائیں گیپ ای کہ استاد چے وانتا و دومی مردم کہ پیپر جوڑ کن چے وان کن۔ اے نیمگا یک بلائیں اینیول سسٹم ای۔ و پدا انچو سال، انچو وقت بعد پدا ایگزام بی، مطلب مارچ ءَ بوانی دسمبر ایگزام، چنچو وقت ٹیسٹ نہ بی۔ اور آ انچکیں چیز چون یاد باں۔ تو اگر سیمسٹر نظام ءَ بگندے، اے توکا پلس پوائنٹ باز گندگ بی، تو اے بابت چیزے گوشے۔ جی ہاں، اگر سیمسٹر سسٹم ءَ بگندے تو اے باز یک انٹریکٹیو قسم ءِ سسٹم ہے کہ ٹیچر ءِ انوالومنٹ گوں اسٹوڈنٹ ءَ نودربر ءَ سک زیادہ ہے۔ اور تو پدا نودربر ءِ چکاس ءِ بھی ترا باز موقع رسی۔ بچا انچو اگر یک مردمے نشتہ گوشی کہ بھئی ما چیزے وانگا ہوں، ما تو اشی تا لائق ہوں، تو لائقی ہما ٹائم ظاہر بی کہ تو یک چکاسے گوزے۔ لازم گوزے۔ گڑا اے سیمسٹر سسٹم ءِ تہ ایشیں کہ ظاہر ہے ہمیں کوئزز ہستاں، اسائنمنٹ ہستاں، پریزنٹیشنز ہستاں، ہاں۔ پدا مڈ ٹرم ءَ اگر تو یک جاگہ یا ویک بوت ءَ پرفارم کرت نہ کو، تو پدا وہ ترا کور کرت کنے۔ ہاں۔ اور زیادہ محنت کنے، ظاہر ہے تو زیادہ رزلٹ پروڈیوس کنے۔ ہاں۔ پدا چونکہ ٹیچر وت وانینگا، اگر ٹیچر ویل ٹرینڈ بہ بی، ہاں۔ سیمسٹر سسٹم ءِ تہ، آ گونڈوانی کہ ہما نودربرا وانینگا، آئی جج کرت کن کہ منی اگا 20 اسٹوڈنٹ آں، ہاں۔ ایشانی تہ کجام آ ٹاپک ہستاں کہ آ سکیں ایزی ایں ٹاپک آں۔ ہاں۔ آ اے جج کرت کن کہ کجام کمپلیکس و پیچیدہ اور چیلنجنگ ٹاپکس ہست۔ او ہمے وڑا اگا پیپر ءَ کہ سیٹ کن، آ پیپر ہمے انداز ءَ سیٹ کن کہ کم سے کم پاس تو درا بہ۔ ہاں، آ زان کہ جی ہاں۔ وانینتا۔ اے وانینتا اور اے ٹاپک ما ہما دوران انٹریکٹیو سیشنز کہ بوتا یا پریزنٹیشنز بوتا یا اسائنمنٹ من داتا یا جست و پرس بوتا، مدا فیڈ بیک من گتا، من اندازہ بوتا کہ اے ٹاپک ءِ سرا میجورٹی کلاس ءَ را گرپ استیں۔ اور یک انچیں ٹاپک استیں کہ یک ٹفیں اور چیلنجنگ ٹاپک ہے۔ آرا پدا تو ظاہر ہے ہما اسٹوڈنٹانی واسطہ کوسچن پدا ایر کنے وتی پیپر ءِ تھا کہ اگا مارکسانی تھا کمپٹیشن بہ بی کہ بھئی فرسٹ کے کے، سیکنڈ کے کے یا اے گریڈ یا اے پلس گریڈ ءِ واسطہ ہر کا کمپیٹ کنگا ہے، گڑا آ ٹاپک ءِ واسطہ بھی اترا تیار بہ کن۔ لیکن اشی واسطہ انچو کہ سر گپ آیا کہ نقل گنجائش کم بی۔ نقل گنجائش یہ وڑا کم بی۔ ظاہر ہے۔ نقل گنجائش تا آٹومیٹیکلی کم بی کہ آ چیز ما پیپر ءِ تھا ہما چیز کہتے ہیں کہ تو زانے۔ گڑا ترا نقل ضرورت نہیں، تو سکتا پدا ہمیں دوران ظاہر ہے، ٹیسٹ، کوئز ہمیں بوتو پدا اے کوسچن باز چکراں ریپیٹ با۔ یک ہمیں وڑے کوسچن پہ تو مڈ آئے یا کہ فائنل پدا ہمیں کوسچن ریپیٹ کنے۔ اور ترا معلوم ہے کہ بھئی ما آ ٹائم اسسمنٹ گتا یا ما کوئزے گتا یا اسائنمنٹ داتا، اے ٹاپک ءِ سرا واقعی پرفارمنس جوان بوتا اسٹوڈنٹ۔ تو ہمیں پدا کوسچن ظاہر ہیں پدا فائنل ایگزام ءِ تھا یا مڈ ءِ تھا پدا آرا ریپروڈیوس کنے آئی تھا پدا گونڈو انکریج بی۔ ظاہر ہے یک گونڈو کانفیڈنس ڈیولپ بی۔ جی ہاں، کہ بھئی وت نبشتہ کنگا۔ ہاں، وت نبشتہ کنگا اور میں یک رٹفیکیشن اور نقلی نظام ءَ شے آتگوں، نوں منی جندے ایبلٹیز دیما آئے گا۔ اور میں واقعی مطلب چیزیں کت کنی، ورنہ اینول سسٹم ءِ تھا اگاں ما بچاراں، آ تو بیسیکلی منی خیال ءَ کانفیڈنس لوز کا مردم، نقل نا۔ ہاں، کانفیڈنس لوز کا اور پدا ما رٹا ہے کہ ہمیں سسٹم شی اسکول شی آتا نا، یہ ہمارا پروموٹ کنگا۔ پروموٹ کنگا۔ اور یہ سسٹم ءِ تھا ظاہر ہے، یہ یک بلائیں یک ڈفرنس است۔ پدا تو انچو کہ شما گپ جا کہ بھئی پیپر یک کی بنانے، چیک یک کی کنگا۔ آ پدا آ ٹائم با آرا ظاہر ہے، آوڑا ایگزامن بھی کرت نہ کا۔ آوڑا آرا ایویلویٹ کرت نہ کا۔ ٹیچر ظاہر ہے، یہ چیز پدا بہتر طریقہ ایویلویٹ کا۔ آ باز انچے ٹیچر بوتا، ما پیشہ ہمیں اشکتا کہ باز اینول سسٹم ءِ ٹیچر بوتا، اگر تو یہ پرٹیکولر بک کی اشی نہ لکھتا، آرا آ بھی سمجھا نہیں۔ ٹھیک ہے، نو یہ سسٹم ءِ تو ظاہر ہے اینالیٹیکل اور یہ چیزانی سرا زیادہ میں چیز ہستے۔ تو یہ یک بہترین سسٹم ہے، اشی تو ظاہر ہے، اسٹوڈنٹ انی زیادہ بہتر طریقہ ہے، آپ وترا دیما آرت کنا، وتی کانفیڈنس بلڈ کرت کنا۔ باز جوان۔ جی شرفداراں، لازم نوکیں سسٹم تو پیچیدگی ہستے ہیں، پرچہ کہ اشتو کا میجر سبجیکٹ ہی ہستے ہیں، پدا میجر چہ بعد بی ایس سی گپاں مائنر ہستاں، پدا مائنرانی کالجاں توکا، خاص کر یونیورسٹی تہا، میں یونیورسٹی توکا ہم مسئلہ بوگا کہ مائنر سبجیکٹ دومی سبجیکٹ چی، دومی استاد دگہ ڈپارٹمنٹ چی لوٹائنا یا یونیورسٹی چی ڈن یا کالج چی ڈن، و آئی الگ پیمنٹ و الگ آئی معاوضہ تو دیے، ریموریشن دیے۔ تو ای معاملات واسطہ کہ بجٹ و ای معاملات ہستاں۔ بلے چہ کہ اوور آل ما سسٹم ہے جند مطلب شر ہیں، آ مسئلہ، آ سہولت، آ آسراتی یا آ مالی مسئلہ ہستاں، آ تو وتی جگہ بنے سرکار ذمہ داری ہیں کہ وھدے کہ سیمسٹر دیما کاری یا یہ رواج دن تو یہ تیاری ہم لوٹی، آئی تیاری بعدیں ساریا بوتی۔ بلے آ چیز کہ شر ہیں، آئی ما بعدیں شر بگوشیں و آئی رواج دیے کے کوشش بکنیں تو لازم پیچیدگی معاملات ہستے۔ انچو کہ یہ درائیں چیزانی گپ بوگا ہیں، اسائنمنٹ، کوئی ایشی تو کہشی کہ اسٹوڈنٹ درائیں چیزاں تو آئی ایولیوٹ بھی، چارگ بھی، آئی چکاسگ بھی۔ مطلب اسٹوڈنٹ پریزنٹیشن ہم داں، آئی پریزنٹیشن ہم چارگ بھی، او ترا چکاس تو کن کہ پریزنٹیشن چون ہے۔ او تھیسز رائٹنگ، اس سر یک اہم نقطہ ہے کہ تھیسز رائٹنگ ہم یک پیپر ہستے۔ آخرا بھی کا گیشتر فائنل بی ایس اے ہمون آخرا بھی کہ یہ پدا ایم فل و پی ایچ ڈی ہوتی تھیسز رائٹنگ حسابا یہ طرح بنیادی یک قسم تر رہبندی گوشی گوں کہ بھی تھیسز چون نوشتہ کنگ بھی۔ یہ ہم بی ایس اے تہا گیشتر فائنل و آخری سیمسٹر توکا ہواریں گو۔ تو یہ پلس پوائنٹ باز ہم ما گیشیں جست پرس کنیں۔ اور جان چونکہ ٹیچر، شما یہ بی ایس کے اسٹارٹ بوتا، منی لا مسئلہ باز کالج اسٹارٹ کتا نہ کتا۔ یہ مسئلہ ہم باز بوتا۔ شما جہدی بوتا، شما کالج او دیگه لاتیں کالج او دیگه مسئلہ ہم ریموریشن والا بوتا۔ اور بنیادی مسئلہ چی چی شما دیستگاں یا چی چی ہستاں، یہ بابت سر؟ اے ٹائم کہ بنیادی مسئلہ گما پیش آئے گا ہیں۔ آ ایشیں کہ یک ایشیں کہ ایشرا ساری آ پبلک اون نہ کنگے۔ یا طالب علم ایشرا اون نہ کن۔ وقتی کہ ایشرا بسمجھی یا وتی بکنا، اے بینتے سکیں شر سسٹم ہے۔ پدا دومی کائے کہ اشتا ہرڈلز چیاں یا ایشوز چیاں، انچو کہ تو گپ جا، بی ایس ءِ تہا یا سیمسٹر سسٹم ءِ تہا پر سیمسٹر گونڈو پنچ سبجیکٹ وانی۔ آئی تا یک آئی میجر ہے، چار آئی مائنر ہے۔ یک کی میجر چیئے آرم سمجھرنے یہ وڑا کہ مثلاً من باٹنی ءَ بی ایس کنگا۔ تو یک سبجیکٹ من باٹنی وانگ بی، کمپیوٹر ہم وانگ بی، میتھمیٹکس ہم وانگ بی، انگلش ہم وانگ بی، سائیکالوجی ہم وانگ بی، سوشیالوجی ہم وانگ بی۔ اولی ما یکے باٹنی من واننا، چار یا پنچ، ہاں، پنچ سے شش، پنچ سیمسٹر۔ تو اشی تہ نوں مائنر کہ سبجیکٹس کایاں، مطلب سائیکالوجی چوکہ آت، یا سوشیالوجی آت، یا دیگہ سبجیکٹ آت، نوں ترا ادا استاد ضرورت کپی۔ بازیں مئے وخر ٹوئیں کالج ءِ تہ استاد باز ہیں، لیکن پدا بھی ما چونکہ 12 ڈسپلن کنگا ہیں اور ہشت سیمسٹر میں کر چلگا ہیں، آئی تہ ہرڈلز آ۔ یک کی مستریں ایشو مائنر سبجیکٹ آنی۔ دومی، اے باقاعدہ اے سسٹم ہے، 12 مئے کرا ڈپارٹمنٹ چلگا ہیں، 12 ڈپارٹمنٹ تا پنچ سیمسٹر چلگا ہیں، مطلب اش کہ مئے کرا باز کمرہ مارا ضرورت کپی۔ بینتی۔ ہاں، لازم کلاس الگ۔ کلاس روم ہے۔ تو اے دومی کہ ما ہرڈلز پیس کنگا، شارٹیج آف روم اور شارٹیج آف ٹیچرز۔ بلے ما اے گڑ گوشیں کہ اشی تہا گونڈو کہ وتی ہما وقت یک گرندے کہ دلچسپی بزوری، آ مطمئن بی، مئے کرا گونڈو بینتی سکا مطمئن۔ ہاں، مطمئن۔ نقل بالکل تصور نہیں۔ تصور نہیں۔ ہچ گونڈو بالکل نقل ہم نہ کن، نقل تصور نہیں۔ پرچہ کہ گونڈو اشتا آئی کریڈٹ آورز آنی مسئلہ ہے۔ اولی پس سیمسٹر آئی۔ پدا حاضری بھی کہ بھی حاضری ڈیلی است۔ کریڈٹ آورز کہ ہستے ہیں، ٹیچر ہے و اسٹوڈنٹ ہر دوکانی حاضری۔ حاضری لازم بھی ہو۔ 15 بگر تا 16 کریڈٹ آورز آئی پس سیمسٹر گئے۔ ٹوٹل ہشت سیمسٹر آرا 124 بگر تا 136 کریڈٹ آورز آرا وانگی۔ تو ہمیں گڑا دیما رو، یعنی تا چار سیمسٹر تک آرا مائنر گوں۔ جو ہی پنچمی سیمسٹر آت، نو پیور ہما سبجیکٹ چل۔ Main subject. Main subject. مثلاً من باٹنی کنگا ہوں، نو من اودا پنچ اگے پیپر آ، پنچ، پنچ۔ پنچمی سیمسٹر کا؟ پنچمی سیمسٹر، جی ہاں۔ آ پیور باٹنی ہے گا۔ گڑا مطلب پنچمی، ششمی، ہشتمی۔ جی ہاں۔ ہپتمی، ہشتمی۔ آدگہ درائیں سیمسٹر میجر سبجیکٹ۔ آدگہ درائیں سیمسٹر تا، یعنی اولی سیمسٹر تی یک میجر ہے۔ پدا پنچ یا چار، تئی مرضی نا۔ دومی سیمسٹر۔ دومی آ تی دو میجر۔ ہمیں وڑ روان باو۔ سیمی آ، چارمی آ۔ پنچ آ کہ تو کائے تو پیور وت سبجیکٹ وانے۔ او ہشتمی سیمسٹر کے سر بے، نو 30,000 ہے۔ پدا ہشتمی سیمسٹر کے سر بے، آئی تا ایشیں کہ اکنامکس، باٹنی، اے دوئیناں آپشن داتا کہ ایڈوانس پیپر ہم شت کنے۔ تھیسس 200 نمبر ہے کہ ہمیں وڑا ایڈوانس پیپر رہے، گڑا ترا دو پیپر کنگ لوٹی، 100 100 نمبر ہے۔ یہ ایڈوانس پیپر مطلب چی؟ ایڈوانس پیپر ایشیں مطلب من تھیسس نہ کنی۔ من ایکالوجی سر یک پیپر ہے، اچھا، پیپر۔ الگ سلیکٹ کنی۔ تو باقاعدہ ہما دگہ پیپر گڑا من ایگزام دیں۔ اچھا، ایگزام۔ آئی 100 نمبر با۔ یہ مطلب آپشن ہے کس؟ آپشنل جی، ہاں۔ آپشنل جی۔ ہاں، باز جوان۔ جی شرف دار، سیمسٹر بی ایس ءِ حوالہ گپ بوگا انت تو بازیں چیزاں شمئے کہ سمجھا نیاں کہ چنچو ٹیکنیکل ہاں۔ لازم بلے چیز رواج گری دیما کہتے ہیں، آ چیز سرپد باں، بازیں چیزیں شروعات ما ہم کنفیوز بوتیں کہ چون باں۔ بلے انو انچو کہ واجہ گوشگا ہیں، مئے کرا ہم ہپتمی یونیورسٹی ءَ ہشتمی سیمسٹر آتکگاں۔ I T university بھی، ایس بی کے بھی، آہاں تو ڈگری گپتا، داتا بلکہ مختلف سبجیکٹ ءَ، بلے مئے یونیورسٹی شروع کتا، یہ ہشتمی سیمسٹر سر بوتا، اور شوئے کالجاں مئے ہم ہشتمی سیمسٹر پاس سیم ٹائم ءَ اسٹارٹ بوتا۔ جی۔ تو لازم اے